يا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها جن بيت شعر بكظة النار. آي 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 آي. يا راكب اللي فوق سباقة الريح، خذ العمامي عمامي عمامي، وابويا حسين مرسال قل العليلة تراها تقوى يوم وطيح بفراقكم يا حسين مجدوع هالتلفان. ام البنين تودي رسالة، يا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها جن بيت شعر بكظة النار. يا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها جن بيت شعر بكظة. يا الماشي هم حكي بكي بكي. عفت بالدرع المغرجة دموع متعودة على عينه، عفت بالدرع المغرجة دموع متعودة على عينك، كل ما جاسها بحرورة الشوق تصرخ بويا وينك، تصرخ بويا تطلبك دين ابوه يا ابن الاكرام تعال ووفي دينه. يا ابو جف الطويل بوصل الارحام لا تكسر يمينه، يا ابو جف الطويل بوصل الارحام لا تكسر يمينك. بويه يا بلسم الروح تعال وداوي الجروح، عايفها بالدار تريد وياكم تروح. يا بلسم الروح تعال وداوي الجروح، العايفها بالدار تريد وياكم تروح. يا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها جن بيت شعر بكظة عيده. تتعب من تجي ساعات الغروب يا ابن الفرقة مرة، تتعب من تجي بويا، تتعب من تجي ساعات الغروب يا ابن الفرقة مرة. علي لو حق هذا تعتب يا مهيوب، فراق الغالي كسره، فراق الغالي كسر. صوت وجسم من الهجر متعوب والبعد ما حد يقدره، وفوق جفونها دمعاتها تروب، وتنامي بعين حمرة، تنامي بعين حمرة. علي بعد الاهل وموت ثجيلي حزب الرقاب، يا ابو الميدالي للعليلة فراشها تراب، يا ابو الميدالي العلي حيهم حيهم حيهم. بعد الاهل موت تجيني حزب الارقام، يا ابو. ابو الميدالي العلي لا فراشها ترى يا ابو الماشي لبعي علي لكم بالديار عبتوها كان بيت شعر بكظ بعالي صوتك فدوه. اي والله عبتوها كان ما اريد اتعبك بكظ. يما يا مضيج ديار العز يا مسؤول رد واخذ الامانه. يا مضيج ديار العز يا مسؤول رد واخذ الامانه. خيول الهجر يم ديارنا تزول تعبنا من الامتان. لا حاضين بيك ولحنا ميتين سب غيابك سبانه. يا ابو علوم الكبيرة ترفع الراس فراقك شيبانه فراقك شيب. يمه خاف بعليك وزعلك وانت متعوب. خاف بعليك وزعلك وانت متعوب. حال العلي بغيابك يكسر قلوب. يمه حال العلي حيهم حي خاف بعليك وزعلك وانت متعوب. حال العلي بغيابك يكسر قلوب. يا الماشي لب الكم الكم خادم خادم. سمعوا هذا البيت. على دارك من يحط الطير حاجي واقول له شلون اهلنا. يما ترى الوالدة لو ثقل ونها تحط راسها على اجتاف ابنها. يا ابني يا تزيح الوجع عنها يا الولد. يا ابني على دارك من يحط الطيرة حاجي واقول له شلون اهلنا. بلكت مار بيكم واسمع اخبار عن ذيك المحنة عن ذيك المحنة. عسى بخطف الشوم يا حسين رحت لو طش مننا. لا مرسال منك جاي وارتاح ولا انت الراجع عنا. لا مرسال منك جاي وارتاح ولا انت الراجع. يا ابني ما راح احاكيك واجرحك خاف اذيك. تدري العلي لا بغيابك بس تهمني. ما راح احاكيك واجرحك خاف اذيك. تدري العلي لا بغيابك بس تهمني. يا الماشي لبعي علي لكم بالديار. بعد وايد بيه حكي والله. خادم الزهراء العزيز مسلم المطوري عمي. آخ إذا ما ناوي ترجع ودي عباس يجي وحملك يشيله. راح العباس يم البنين راح وليدك راح زماطيك يا ويلي يا ويلي. اذا ما ناوي ترجع ودي عباس يجي وحملك يشيله. انا ابقى بديارك ما اجي وياه، بس اخذ العليله. انا ابقى بديارك ما اجي وياه، بس اخذ العليله. يمه خاف تموت عندي من بكي الليل، عتبكم مالي حيله. شقلكم قصرت وياها، لو اقول امتاناكم ثجيله ثجيله. يا الماخذ الحيل هجركم صوت جلاد، يا الماخذ الحيل هجركم صوت جلاد. بعد الاهل نار توجر حدر الفار، بعد الاهل ولا يا مزود مرض براحتك هاي، تعال الفرقة تكتب. يا مزود يا ابني، يا مزود مرض بروحتك هاي، تعال الفرقة تقتل. غاليتك يا يمه تقوم وتطيح، كل ما شاهدت كل ما شاهدت. لا مقتنعة ترجع آية سردال، ولا مقتنعة تقبل. يمه لا مقتنعة ما ترجع يا سردال، ولا مقتنعة تقبل. حرت ما بين هاي وهاي يا حسين، ودمعة عليك يهمل. يمه بعد الابو يريد قلب ما مر مفجوع، عدت العليلة قلبها عليك مشلوم. عدت العليلة حيهم يا علي يا علي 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 يا علي. بعد الابو يريد قلب ما مر مفجوع، بعد العليلة قلبها عليك بهاد. يلا الماشي البعيد عليلكم بالديار، عفتوها كان بيت شعر بكظة النار. عفتوها كان بيت شعر بكظة النار.